بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ٻدھ دی ݙیہاڑ ہے، 26 ربیع الثانی، 30 اکتوبر دی تاریخ اور 16 ہے وے کتے دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرنا سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ کل میں ویڈیو نمھی بݨا سڳیا، اوندا ریزن اے ہے کہ جیڑھا ہے ٻال خودکشی کیتی ہے تلائی دے اتے، اوندے ورثا جیڑھے ہن او میں کنے آئے ودے ہن۔ انہیں ہیلپ منگی ہے کہ اساں نہ علاقہ ݙٹھے، نہ اساں اتھاں کہیں کوں ڄاݨدوں۔ انہیں آکھیا تساں ساݙی ہیلپ کرو، کیونکہ تساں مقامی ہو۔ جیڑھا قریب پٹرول سٹیشن ہے، پٹرول پمپ ہے، اوندی سی سی ٹی وی فوٹیج اساکوں گھنوا ݙیو، اساں ݙیکھݨ چاہندوں کہ مسئلہ ہا کتھاں۔ میں انہیں کوں ݙسایا کہ تساں آ ونڄائے، میں نال تھیساں تہاݙے۔ اگر او ٻال سی سی ٹی وی کیمراز دی رینج اچ اندے، تہاکوں او فوٹیج مل ویسی۔ او قل خوانی مکی ہے کل دا ݙیہاڑ۔ قل خوانی جوں ہی ختم تھئی ہے، او ایݙیں روانہ تھی پن۔ او کوئی چار آدمی آئے ودے ہن، 2 وڄے میں کنے او آن پہنچن۔ انہیں نال حال احوال کیتے سے۔ انہیں میکوں اے ݙسایا کہ جیڑھا متعلقہ تھاݨہ ہے صدر جامپور، اساں اوہو ہی اڄ تئیں کائنی ݙٹھا۔ اساں ونڄوں جو سہی، کہیں کوں ملوں، کیڑھا ایس ایچ او، کیڑھا تفتیشی، تساں مہربانی کرو ساݙے نال ڄلو۔ میں انہیں دے نال ڳیاں۔ اتھاں کہیں کوں ملیوں، کیا آکھے نے، سی سی ٹی وی دے وچ کیا نظر ہے، اے ساری ڈیٹیل تہاکوں میں ݙینداں۔ لیکن گزارش ہے کہ اگر پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے اینکوں کر گھنو سبسکرائب، ولا میں سارا حال حوال تہاکوں ݙینداں۔ جیڑھے دوستیں میری گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں خوش آمدید آہدے ہیں۔ گزارش ہے کہ جیویں میں تہاکوں ݙسایا، 2 وڄے بندے پہنچ ڳئے میݙے کولوں۔ انہیں ݙسایا کہ اساں سئیں کہیں دے واقف کائنی سے، اساکوں اے پتہ نہیں جامپور کیڑھی جاہ تے وے، اساکوں اے پتہ نہیں متعلقہ تھاݨہ کیڑھی جاہ تے وے، اساں ملݨا کہیں کوں ہے، آکھݨا کہیں کوں ہے۔ میں انہیں دے نال ڳیاں، تھاݨے ڳیوں، شکر الحمدللہ ایس ایچ او صاحب وی ٻیٹھے ہن، ایس ایچ او صاحب ایزی وی ہن، انہیں دے نال انہیں دی ملاقات کروائی اسے۔ ایس ایچ او صاحب نے پہلے تاں تعزیت دا اظہار کیتے، ݙکھ دا اظہار کیتے۔ اتفاق دی ڳالھ ہے کہ ایس ایچ او صاحب اختر خان ہجباݨی ہن جیڑھے، او وی مظفر ڳڑھ دے ہن۔ انہیں ݙسایا کہ میݙے علاقے دا مسئلہ ہے، اے ہک ٻال ہا، سئیں ٻالیں آلے ہوں، ساکوں بالکل افسوس ہے ایں چیز دا۔ میں پوری کوشش کریساں ایندے وچ انصاف تہاکوں فراہم کرݨ دی۔ تہاݙا کہیں قسم دا شک ہے، تہاکوں کہیں قسم دی کوئی ڳالھ ملی ہے، تے پلیز سچ سچ میݙے نال ݙساؤ، شیئر کرو، میں اوہا لائن گھن کے تہاݙے نال ٹرساں۔ اگر میں تہاݙی ݙسی ہوئی لائن دے اتے نہ ٹراں، تساں ݙیوائے شکایت میکوں۔ اگر میں تہاݙے نال کوآپریٹ کراں، تہاݙے ݙسے ہوئے، آکھے ہوئے دے مطابق چلاں اور ڳول گھناں کہ تھیا کیا ہے، تے ولا میݙے کیتے ہک خوشی دی ڳالھ ہوسی، کیونکہ ہک پولیس افسر واسطے اے ٻہوں وݙی خوشی دی ڳالھ ہوندی ہے کہ کوئی مسئلے کوں حل کر ݙیوݨ یا کہیں رلی ہوئی ڳالھ کوں ڳول گھنݨ۔ انہیں والد کنے پچھے کہ ایں سئیں ٻال دے نال کینجھا جھیڑا کیتا ہاوے؟ اوں آکھیا سئیں جھیڑا تے اساں کوئی کائنی کیتا۔ اوں آکھیا سئیں جھیڑا تاں تھئے تہاݙا۔ اوں بندے ہک دا ناں ݙسائے، اے بندہ کون ہے؟ اوں آکھیا سئیں اے میݙا چھوٹا بھرا ہے۔ اے اوں فوت تھیوݨ والے ٻال دے والد صاحب آکھیے کہ میݙا چھوٹا بھرا ہے۔ اچھا، اوں آکھیا سئیں میں جیڑھے ویلے کال کیتی ہئی، اساں پولیس والے ہیں، ولا کال جو کیتی ہسے، اونکوں ریکارڈ ہی کیتے سے۔ تساں آکھو میں تہاکوں سݨوا سڳداں۔ میکوں اوں بندے نے ݙسائے کہ ٻال جھیڑا کر کے سئیں گھروں ڳیا ودے۔ میں پچھیم جھیڑا کینجھا؟ اوں آکھیا سئیں کوئی 3-4 ہزار روپے دی رقم رلی ہے گھر دے وچ، تے ایندی والدہ اینکوں ݙرائے، آکھے کہ تیݙا والد جیڑھے ویلے ولدا پئے نا، تیکوں مریسی، کٹیسی، توں جیڑھے پیسے ولا ݙے۔ ٻال ہک ایں وجہ کنے خوف زدہ ہا۔ ݙوجھی ڳالھ ایس ایچ او صاحب نے کیتی کہ کیا کݙہیں ٻال نے مطالبہ کیتا، میکوں موٹر سائیکل گھن ݙیو؟ والد صاحب آکھیا سئیں او اٹھویں پڑھی کھڑا ہا، نویں اچ اوکوں کالج سکول بھیڄݨا ہاسے، لامحالہ اساں دیہات اچوں، کالج یا سکول جیڑھا ہے او شہر دے وچ ہے، اوکوں آوݨ ونڄݨ واسطے بائیک تاں ضرورت ہئی۔ اوں آکھیا وی ہا میں سکول وینداں تاں میکوں گھن ݙیو، تے اساں اوکوں گھن نہیں ݙیوں ہا، اساں اوندے انکار تاں کائنا کیتا ہا۔ اوں آکھیا سئیں تساں اوکوں آکھیا ہا کہ فی الحال میݙے کولوں گنجائش نہیں تھیندی، میں تیکوں گھن ݙیساں موٹر سائیکل۔ اچھا، او ولنگ ہا موٹر سائیکل گھنݨ دا، تساں اونکوں اے آکھے کہ میݙے کولوں فی الحال نہیں گنجائش تھیندی، لہذا توں ویٹ کر۔ اے ریزن ہئی۔ میں اے نوٹ کیتم کہ اوندا والد جیڑھا ہے نا، اتنی کنفیوز تھیوݨ پئے ڳئے۔ اوں آکھیا سئیں تساں اوں بندے کنے پچھو، اوں بندے نے میکوں اے چیزاں ݙسائن، کیونکہ ٻال نے جیڑھی چٹ لکھی ہئی، اوندے اتے ترائے نمبر لکھے ہوئے ہن۔ میں پہلے نمبر جو ملائے ہوں بندے نے چاتے، اوکوں میں ریکارڈ ہی کیتے، اے ڳالھ وی میکوں ہوں ݙسائن۔ میݙی تہاݙے نال ڳالھ جیڑھی او بعد اچ تھئی ہئی۔ اچھا، اوندے بعد ایس ایچ او صاحب نے ݙسایا کہ جیڑھی پوسٹ مارٹم رپورٹ ہے ابتدائی، او ساکوں ملسی پرسوں والے ݙینہوار، یعنی کہ اڄ ٻدھ ہے، جمعرات والے ݙینہوار ملسی۔ اوندے وچ اساکوں ڈھیر ساریاں ڳالھیں جیڑھیاں ہن او ملسن۔ فی الوقت جیڑھا کوئی ڈاکٹر نے ݙٹھے، او اے ݙٹھے کہ ٻال کوں اتھاں کپڑے دا نشان ہے، ایں جاہ دے اتے۔ اگر بندہ زیادہ دیر ہینگ تھیا کھڑا رہے تو اوندے جلد جیڑھی ہے او تھی ویندی کالی یا نیلی۔ اے تھوڑا ٹائم گزریا ہے اینکوں لٹکے ہوئے، تے اے ٻال دی جیڑھی جلد ہے اوندی رنگت چینج کائنا ہئی، نشان ضرور پئے چکا ہا او کپڑے دا۔ ڈاکٹر اے ݙسیندے، خدشے دا اظہار کریندے کہ اے ٻال درخت دے اتے چڑھ ٻیٹھے، لڑی دے نال کپڑے کوں ٻدھس، ولا پھندا جیڑھا ڳچی اچ پاتس، اتھاں او جمپ کر ݙتسی۔ جمپ کرݨ دے دوران ایندی ہݙی ہے جیڑھی، مݨکا ہے جیڑھا، او ترٹا ڳئے۔ جیلے ویلے مݨکا ترٹدے، اوں کیفیت دے وچ بندہ نہ پھڑکدے، نہ تڑپدے، نہ کشا تھیندے، روح پرواز کر ویندی ہے۔ ایویں سمجھو کہ بجلی دی تار لڳی کھڑی ہے نا سوئچ دے وچ، اوکوں چھک گھنو تاں سارا سسٹم ختم تھیا ویندے۔ اے ایہو مسئلہ تھئے۔ بہرحال پوسٹ مارٹم رپورٹ اوسی، اساں ہوں کوں ݙیکھ کے اڳوں تے ٹر سڳسوں۔ ہاں، تہاݙے علم وچ کوئی اگر ڳالھ آئی ہے، کوئی ایسا ایشو ہے، او ساݙے نال ڈسکس کرو۔ انہیں آکھیا سئیں، اساں تاں ہݨ تک حیران ہوں کہ ساݙا ٻال اتھاں پہنچا کیویں وے۔ اوں آکھیا سئیں، تساں انکوائر کرو، پچھ ڳچھ کرو، تہاݙا ٻال 24 گھنٹے دے بعد اتھاں اپیئر تھئے، ظاہر ہے ایں کہیں جاہ دے اتے رات ہی گزاری ہے، کتھائیں کھانا وی کھادا ہوسس۔ اے کہیں کنے رہ ڳئے، اے کہیں کنے کھانا کھادس، اینکوں ڳولݨ دی کوشش کرو۔ ایس ایچ او صاحب نے آکھیا کہ ٻال دی اساں جیڑھے ویلے تلاشی گھدی ہے، اوندی جیب وچ صرف 10 روپے ہن۔ اے ہݨ پتہ کائے نہیں، باقی پیسے او کرائے دے وچ خرچ کر چکا ہا یا اوندے کولوں ہن نہیں اے 10 روپے۔ ول ملاقات تھئی ہے تفتیشی صاحب نال، تفتیشی صاحب ایہو کجھ آکھے۔ اوں آکھیا سئیں، تساں ساکوں کجھ ݙسݨ چاہندو تاں ݙس سڳدو، اساں ہوں مطابق ٹرسوں، نہ تے فی الحال جیڑھے جیڑھے ڳالھیں ہن او تہاکوں ایس ایچ او صاحب نے ݙسا ݙتن۔ بہرحال اساں کوآپریٹ کریسوں تہاݙے نال۔ ہک ݙو کویسچن تفتیشی صاحب نے کیتن، کسی ٻال دے کولوں فون ہوندا ہا؟ انہیں آکھیا ٻال دے کولوں فون کائنا ہا۔ والد صاحب کولوں پچھے سی کہ تساں کیا کریندو؟ اوں آکھیا میں ہاں اساری تغاری دا مستری۔ میں اپݨے کم کریندا رہ وینداں، زیادہ تر ویک اینڈ they اتے میں گھر آنداں۔ گھر دے وچ وݙا وݙا میݙا پتر ایہو ہے۔ اے ݙاݙا، ݙاݙی یا گھر دے ٻئے کہیں بندے کوں آنݨا ہووے، نیوݨا ہووے، پچاوݨا ہووے، ایہو نال ودا رہندا ہے۔ سودا سود گھنݨا ہووے، ݙیتی لیتی کرݨی ہووے یا میݙی غیر موجودگی اچ کوئی میل ہووے، کوئی فنکشن ہووے، ایہو ٻال یعنی کہ گھر دا ہولی سولی ہا، ایہو سنبھلیندا ہا، سیاݨا سوڈھا ٻال ہا، عقل آلا، فہم و فراست آلا اور سلجھا ہویا ٻال ہا۔ اساں اینکوں کݙاہیں پیسیں دے ہوٹے نہیں کشا آکھیا، ایں موٹر سائیکل دا ضرور ڳالھ کیتی ہے کہ میں داخل تھینداں، میکوں موٹر سائیکل گھن ݙیو۔ اینکوں آکھیا ٹھیک ہے، توں اگر پڑھدیں موٹر سائیکل the arrangement کریندوں۔ اساں ہݨ تک پورے علاقے اچ ایݙو اݙو پچھ پچھ کے تھک ڳئے ہوں، کوئی نہیں آدمی آہدا کہ اساں محسن کوں کݙاہیں آندا ݙٹھا ہا یا ویندا ݙٹھا ہا۔ اوں آکھیا سئیں بہرحال تساں جدوجہد کرو، اے جمعرات آلے ݙینہوار پوسٹ مارٹم رپورٹ آ ویسی۔ انہیں آکھیا جیڑھی ایکچوئل پوسٹ مارٹم رپورٹ ہے، اوں کافی دیر لڳسی، او بعد اچ ہوسی۔ اساکوں امید ہے کہ ابتدائی پوسٹ مارٹم رپورٹ اچ وی ٻہوں کجھ سامݨے آ ویسی۔ خیر، اتھاں چائے پاݨی دی تواضع کیتی ہے تھاݨے آلیں، انہیں کوں عزت ݙتی نے، احترام ݙتے نے۔ اوں دے بعد اساں ولا واپس آیوں۔ ہݨ اساݙا اڳلا مشن ہا پٹرول پمپ دے اتے سی سی ٹی وی فوٹیج ݙیکھݨ۔ اساں جوں ہی پٹرول پمپ تے پہنچوں، ورثا نے آکھیا کہ اساں جائے واردات جیڑھی او ݙیکھݨ چاہندوں، کیونکہ ہک ݙو بندے انہیں دے وچ جیڑھے ہن او نویں آئے ودے ہن۔ اتھائیں ڳیوں، ہوں درخت دے تلے کھڑے رہ ڳیوں، ݙٹھے نے، بھالے نے۔ اتھوں دا جیڑھا زمیندار ہا، اتفاقاً او کھڑا ہے چا، میݙا تعلقدار ہا، اساں ہمسائے ہوں ہک ٻئے دے۔ او ذکر کیتے سے کہ بابا اے ورثا ہن، اوندے آئے ودن۔ اوں کافی عزت احترام دے نال اوں آکھیا سئیں ڄلو پٹرول پمپ دے اتے تہاݙی کوئی خدمت ہی کریندے ہیں، تے باقی اے ہے سی سی ٹی وی فوٹیج ہن پیاں، او میں تہاکوں پرووائیڈ کرݨا۔ سی سی ٹی وی فوٹیج دے کلپ بݨا کراہیں انہیں اپݨے موبائل دے وچ سیو کیتے ہوئے ہن، جیڑھے اساکوں ݙے ݙتے نے، میں ولا انہیں ورثا کوں ݙے ݙتن۔ کیونکہ پٹرول پمپ والیں دے ترائے بندے جیڑھے ہن، او پولیس ہوں ویلے نال گھن ڳئی، تفتیش کیتی۔ ظاہر ہے انہیں دے اتے مسئلہ ہا، کیونکہ زمین انہیں دی دے وچ واردات تھئی پئی، پٹرول پمپ قریب ترین انہیں دا ہا، گھر جیڑھا ہے اتھاں رہائش انہیں دے ہٹھائیں یا مزدوریں دی ہئی، بھئی ساݙے اتے کوئی الزام نہ آ ونڄے۔ انہیں اپݨے طور دے اتے ایویڈنس جیڑھے ہن او کٹھے کیتے ہوئے ہن تاکہ ساݙی پوزیشن کلیئر رہ ونڄے۔ اتھاں انہیں سی سی ٹی وی فوٹیج ݙتی ہے، تساں اے خود سی سی ٹی وی فوٹیج ݙیکھ گھنو۔ ݙٹھی ہے وے سی سی ٹی وی، ایندے وچ ٻال ٹردا ہویا ݙٹھے وے، کلھا ویندا پئے، کوئی کائنی۔ کپڑے جیڑھے نال اوں خود کوں لٹکائے، او کپڑا اوں پچھوں سٹیا ہویا ہے۔ اور ہک صحت مند ایکٹیو آدمی آلی کار او ٹردا ویندا پئے، تساں ݙیہدے پیو۔ اچھا، اوندے بعد او نہ ایݙے ݙیہدے، نہ ایݙے ݙیہدے، کݙاہیں توجہ نہیں کریندا۔ او جیڑھے ویلے ہوں رستے دے اتے ویندے، ایویں ہک سیکنڈ the توقف کر کریں او رستہ گھن لہہ پوندا ہے۔ دیوار ہے اڳوں پٹرول پمپ دی، اتھوں اوندا سر نظر آندے کہ کلھا کلھا بندہ ویندا پئے۔ جیڑھا جائے واردات ہے، اتھاں پٹرول پمپ دے لیٹرین واش رومز بݨے کھڑن، او دیوار کنوں ہی اچے ون، لہذا او جگہ کور تھی ویندی ہے۔ لیکن پٹرول پمپ والے نے انہیں کوں تقریباً 20 منٹ دی سی سی ٹی وی فوٹیج ݙکھائی ہے کہ ݙیکھو اے ٻال ویندا پئے، اتھیں پڄ ڳئے۔ ہݨ تساں 20 منٹ مزید ݙیکھو کہ کوئی بندہ ایں رستے دے نال آئے یا ایں رستے دے نال ڳئے، کوئی موومنٹ کائنی ݙٹھی ڳئی۔ اچھا، او رستہ ہے جیڑھا، او ویندا ہی ہوں کوارٹر دے اتے وے، ہوں فارم دے اتے وے، جتھاں انہاں دے ہٹھائیں ٻیٹھے ہوئے ہن، ہوں کنے اڳوں تے رستہ نہیں ویندا۔ ہک تے ہوندی ہے نا شارع عام، اتھوں ٻیا کوئی آ ٹپ سڳدے، اتھوں اوہے ہٹھائیں ہوندے، آندن ویندن روڈ دے اتے، یا گودے آون چکر لاون، ٻیا کوئی کائنی اتھوں آندا ویندا۔ لہذا کوئی کائنی آیا ڳیا، ٻال کلھے دا کلھا۔ تساں ہک دفعہ ولا سی سی ٹی وی ݙیکھ گھنو۔ ہݨ پہلے ݙینہہ جیڑھے تہاکوں اے خبر ݙتی ہاسے، ٻہوں سارے دوست کمنٹ کریندے پن کہ یار تھی سڳدے اے ٻال کوں کہیں چاتا ہووے، چا کے اتھاں آن کے لڑکا کھڑایا ہونے۔ مطلب اے تاں ڈاؤٹ ہی ختم تھی ڳیا کہ اونکوں کوئی گھن ہے۔ او خود ویندا پئے، کلھا ویندا پئے، اوندی چال ڈھال کنے کوئی تھکاوٹ نہیں نظردی۔ یقین کرو، اونکوں موت گھن کے ایویں ویندی پئی ہے جیویں کہیں ضروری کم تے ویندا پیا ہووے۔ تساں فوٹیج ݙیکھ چکو۔ اور جیویں کوئی بندہ سوچ سمجھ کے ویندا پیا ہووے، ویندا پئے اتھائیں۔ دوران میں اوندے رشتہ داریں دے تاثرات ݙیکھ کریں، یقین کرو، رووݨ آ ڳئے۔ کیونکہ انہیں کوں ہک ڈاؤٹ کھڑا ہا کہ ساݙا ٻال ڳالھا نہ ہا، ساݙے ٻال خودکشی نہ کیتی ہوسی، اوندے نال کہیں ٻئے کیتی ہے تے کیتی ہے، اوں اپݨے نال آپ نہیں کیتی۔ لیکن جیڑھے ویلے او ڳالھ کلیئر تھی تے آ ڳئی ہے، پچھے انہیں دے ذہن وچ ہک ہی سوال ہا کہ آخر ایں خودکشی کیتی کیوں ہوسی؟ میں انہیں کوں پاݨی شاݨی پلایا، میں حوصلہ ݙتے، تسلی ݙتی ہے کہ یار جیڑھا کجھ تھیوݨا ہا او تھی ڳئے۔ ہݨ تساں دل برداشتہ تھیوو، ارمان کرو، افسوس کرو، کجھ نہیں تھی سڳدا۔ او میکوں ٻال دا پیو ݙسیندا پیا کہ یار میں رات وی ایندی امی نال ٻیٹھا رہ ڳیاں، چھوٹی بھیݨ جیڑھی ہیں کنوں چھوٹی ہئی، اوندے نال ٻیٹھا رہ ڳیاں کہ تہاݙے سامݨے کوئی ڳالھ کیتی ہووس، کوئی ایسا کاشن ݙتا ہووس جیندے نال تہاکوں شک تھی سڳدا ہووے۔ انہیں آکھیا واللہ اساکوں کوئی ڳالھ نہیں سی کیتی، اساݙے ذہن وچ 1% ہی کائنا ہا کہ اے ایں نہج دے اتے پہنچ چکے کہ اے جیڑھا کم کریسی چا۔ بہرحال شودے مونجھے ماندے، ولا اوہا ڳالھ تھئی ہے کہ جمعرات آلی post mortem report the wait کریندوں، اوندے بعد جیڑھا ہے ولا اڳوں تے ٹرسوں۔ اساں ویندے ہیں، کوئی پچھ گچھ کریندے ہیں، متاں کوئی ڳالھ اللہ کرم کرے سامݨے آ ونڄے، کوئی کلو مل ونڄے۔ پولیس والے نال ان ٹچ رہسوں۔ میکوں ولا آکھیونے کہ تساں سی رابطے رہے، میں کہیا میری خدمات جیڑھیاں ہوسن، او میں حاضر کریساں۔ انہیں کوں صلاح ماری سے کہ کھانا کھاؤ، انہیں کوں صلاح ماری سے اساں کنے رہ ونڄو، تہاݙی خدمت کریسوں، لیکن انہیں آکھے اساݙا ٹائم پیریڈ ایہو جہاں چلدا پئے، اساں فی الحال گھر ول ونڄݨے۔ اور انہیں کوں روانہ کیتے، بعد وچ میں گھر آیا۔ ہݨ جیڑھے سوال ہن نا ٻہوں سارے، امید ہے تہاݙے مائنڈ وچ کلیئر تھی ڳئے ہوسن کہ ایشو کیا تھی سڳدے۔ میں انہیں کوں جیڑھی آبزرویشن ہئی، کیونکہ ٻال جیڑھا ڈیرہ غازی خان کولوں آوے، او ایݙے ویندا پیا ہویا، لیکن اے ٻال ایݙے ویندا پئے، اے جامپور والی سائیڈ کنوں ویندا پئے، جامپور والی سائیڈ کنوں دیرے ݙو ویندا پئے۔ میں انہیں کوں ݙسیا کہ میں شوئر شاٹ ہاں، یقین ہے کہ تہاݙا ٻال بائی روڈ نہیں آیا، اے تہاݙا ٻال جیڑھا آئے کشتی دے اتوں کراس کر کے دریا کوں ایں پاسے ٹپے، بعد دے وچ پیدل بے شک ٹریا ہوسی وجہ، اتنی ٹائم they وچ او اتھاں پہنچ سڳدے اگر کشتی دے ذریعے آوے۔ اگر او بائی روڈ بسز وغیرہ دے اتے آیا ہویا تو ٻہوں جلدی پڄ ڳیا ہویا، کیونکہ اتھاں او 24 گھنٹے دے بعد اپیئر ہن تھئے۔ ولا جیڑھی میݙی آبزرویشن ہے، او اے ہے کہ ٻال ہا سدھا سادہ، کݙاہیں گھروں ٻاہر نہ ہا نکلیا، حساس قسم دا ٻال ہا۔ اچھا، اوندی حساسیت دی وجہ او تھوڑا جہاں غصہ جو آیس، اوں ویلے کوئی نیگیٹو خیال آ ڳئے، گھروں نکل پئے۔ نکل جو پئے، ولا اونکوں حوصلہ نہیں تھیا گھر واپس آوݨ دا۔ پچھے او اڳوں تے ڳئے تے ڳئے پیا۔ اے پوائنٹ ہا، اے جگہ ہے، جیلے او اتھاں پہنچے، اوں فیصلہ کر گھدے کہ ہݨ میں اے کم کرݨے، اور اوں کر ݙتے۔ بہرحال عبداللطیف خان، تیݙے ٻال محمد محسن خان دا، میں حسن ناں ݙسیندا رہ ڳیاں کیونکہ پولیس ڈاکومنٹ ہے حسن لکھیا ڳیا، لیکن ناں ٻال دا محسن ہا۔ تہاݙے ٻال محسن خان دا بڑا افسوس ہے۔ اساں سارے دعا منگدے پیوں کہ اوں جیڑھی غلطی کیتی ہے اپݨی جان گھنݨ آلی، اللہ اوں کنے درگزر کرے۔ اڳوں تے تہاݙے باقی اولاد کوں سلامت رکھے۔ تساں سارے خوش رہو۔ اللہ اساکوں صراط مستقیم تے چلاوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ملسوں ٻی ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔